نينا، تو موسيٰ جي ڪري گهر ڇڏيو. نه رڳو تون آزار ۾ آهين، پر تو موسيٰ کي به آزار ۾ وجهي ڇڏيو. ها سنڌو، جنهن کي مون چاهيو ۽ مون جنهن جي ڪري گهر ڇڏيو، اهو منهنجو نه ٿي سگهيو. جيڪر توکي واپس موڪليو ويو ته پوء تون ڇا ڪندينء؟ مان ته هتي ئي موت کي گلي لائي ڇڏيندس، پر واپس ڪو نه ويندس. موت کان سٺو ناهي ته ماڻهو جيئڻ جي ڪوشش ڪري. جيئندس ڪنهن جي سهاري؟ واپس وڃڻ کان پوء ماري ويندس. ائين ته واپس توکي به ڪونه ڪندا. ڇا مون کي واپس موڪليو ٿو وڃي يا تون ڪا اهڙي ڪا ڳالهه ٻڌي آهي؟ مون اهڙي ڪا به ڳالهه ناهي ٻڌي، پر مون سوچيو ته توکي واپس موڪلڻ کان سوا ٻي ڪا به راهه ناهي. جنهن جي سهاري مون گهر ڇڏيو، ان کي نواب خان گم ڪرائي ڇڏيو آهي. توهان وٽان مون پناهه ورتي آهي. جيڪر اها ڳالهه نواب خان کي خبر پئي نه تان مٿان به مصيبت اچي ويندي. تون هتي رهيل آهين، اها ڪنهن کي به خبر نه پوندي. نه سنڌو، تون ڀليل آهين. نواب خان جا ماڻهو چئني طرف مون کي ڳوليندا ٿا وتن. گهڻو وقت مان انهن کان ڪونه لڪي سگهندس. خدا ڪندو ته انهن کان پهريان موسيٰ ٻاهر اچي ويندو. مون ته پنهنجي قسمت تي ڇڏي ڏنو آهي. جيئن لکيل هوندو، تيئن ئي ٿيندو. ها نينا، قسمت جي لکي کي ڪو به ٽاري نٿو سگهي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.